بسم الله الرحمٰن الرحيم هي ڪلاس ڇهين جو سبق نمبر ٽيويهون آهي صبح ناهي دور مون کي خبر ناهي ته هي ڪنهن جو لکيل آهي پر انتهائي شاندار گيت آهي انسان جيڪو تڪليفن ۾ هجي ٿو جدوجهد جي رستي تي هجي ٿو پوء مايوس ٿيڻ جي جيڏي مهل ڪري ٿو ته اوڏي مهل هي بيت جيڪو آهي ان کي همت ڏيارڻ لاء آهي ته هاڻ همت نه هاريو ۽ صبح اچڻ واري آهي. توهان کي خبر آهي صبح ضد آهي رات جو. رات جيڪا خوفناڪ هوندي آهي، اونداهي هوندي آهي. تنهن صبح جيڪو روشن هوندو آهي. چئي ٿو هي جيڪا اونداهي رات آهي، جيڪا تڪليفن واري زندگي آهي، جيڪو جدوجهد ڪريون پيا، محنت واري، هاڻ اها ختم ٿيڻ واري آهي، اڳيان پاڻ کي ڪاميابي ملڻ واري آهي. ٺيڪ ته چون ٿا ته ڪاميابي ڪنهن کي ملندي جيڪو گيو اپ نٿو ڪري. اسان ڪنهن رستي تي هلون ٿا پر جلدي مايوس ٿي وڃون ٿا، ماڻهن جي موٽ نه ٿي ملي، ننڍڙي امتحان ۾ فيل ٿا ٿي وڃون ته پوء اسان جيڏي مهل ڪاميابيء جي منزل طرف پهچڻ وارا هوندا آهيون ته اسين همت هاري ويندا آهيون. هي چئي ٿو همت ناهي هارڻي. صبح نه آهي دور او ساٿي صبح نه آهي دور. چئي ٿو همت ڪر صبح اچڻ واري اٿئي، سامهون آهي. هاڻ هيء رات نيٺ کٽڻي آهي. چئي ٿو، لنبي رات وهامي ويندي. هيء جيڪا ڊگهي رات آهي، اونداهي، خوفناڪ جيڪا رات آهي، اها گذري ويندي. وهامي ويندي مينس گذري ويندي. ڏک، دک جي آگ، دک جي آگ اجهامي ويندي. معنيٰ هي ڏک ۽ تڪليف جي جيڪا باهه آهي، آگ معنيٰ باهه، اجهامي ويندي، اها به وسامي ويندي. نيٺ ته ختم ٿيندا. چئي ٿو آس نه لاٿي جي تو ساٿي. معنيٰ اميد، آس معنيٰ اميد ناهي لاهڻي. چئي ٿو جيڪڏهن ساٿي تو همت ڪئي ۽ اميد نه لاٿي، اوندهه مان ئي باکون ڦٽنديون. توهان کي خبر آهي جيڏي مهل رات، ڪاري رات هوندي آهي، اونداهي رات هوندي آهي، صبح ان مان ئي ته ڦٽندو آهي. چئي ٿو اوندهه ۾ ئي هن ۾ ئي صبح جيڪا چئو پاڻ جدوجهد ڪريون پيا ان جو ئي ڦل جيڪو هوندو باکون ڦٽنديون. باک چئبو آهي پريهه ڦٽي. صبح جو جيڪو سوير سوير جيڪو سج نڪرڻ جي ڪندو آهي هلڪي هلڪي جنهن ۾ روشني هوندي آهي ان کي باک چئبو آهي معنيٰ فجر جي ٽائيم ڪاريون راتيون نيٺ ته کٽنديون. رات ڪيڏي به ڊگهي هجي، ڪيڏي به ايذائيندڙ هجي، ڪيڏي به تڪليف ڏيندڙ هجي، پر رات نيٺ ته ختم ٿيندي نه. نيٺ ته رات ختم ٿي صبح ٿيندو نه. ڇو ٿو وڃين وهلور او ساٿي. هاڻي هن ۾ ٿورو منهنجي کي پروننسيشن جي ڪنفيوزن آهي وهلور، پر منهنجي خيال ۾ ته وهلور آهي. ۽ هن جي جيڪا ميننگ آهي هيء چئبو آهي وهلور جو مطلب آهي تڪليف ۾ پريشان ڪو ماڻهو حيران هجي پريشان هجي ۽ يا غمگين هجي ته انهي کي هن ان سان ڪمپيئر ڪيو آهي وهلور چئبو آهي انهي کي ٺيڪ آهي انهي کان پوء چئبو آهي يا اداس هجي، وهلور کي پاڻ اداس به چئي سگهون ٿا، صبح نه آهي دور. چئي ٿو ڪارن پردن مان پرڀاتيون، معنيٰ هي جيڪي ڪارا پردا اونداهين وارا ڏسڻ ۾ اچن پيا، انهي پردي جي پويان ڇا آهي؟ پرڀاتيون آهن. پرڀاتيون به معنيٰ صبح آهي. اوڀر کان ٿيون پائن جھاتيون، معنيٰ اوڀر کان آهستي آهستي اهي جھاتيون پائن پيون، جيڪي باکون آهن، ٺيڪ آهي اوڀر معنيٰ جتان سج پنهنجو نڪرندو آهي اوڀر طرف نڪرندو آهي تنهن ڪري چئي ٿو اتئين کان آهستي آهستي اها صبح جيڪا آهي اها جھاتي پائي پئي معنيٰ بظاهر اسان کي اونداهي هينئر لڳي پئي پر هو جيڪي پرڀاتيون آهن باک جيڪا اها ڦٽڻ واري آهي صبح ٿئي ٿو نور وسي ٿو رات ٿي پنهنجو دم ٻوساٽي معنيٰ صبح جيڪو آهي اهو ڄڻ ته نور هوندو آهي خوشحاليء جو آهي. تشبيهه ڏني آهي. رات ٿي پنهنجو دم ٻوساٽي معنيٰ رات جيڪا آهي نه اها دم انسان جو گهوٽي ٿي ڇاڪاڻ ته تڪليفون جيڪي آهن اهي ڪنهن کي پسند نه هونديون آهن تنهن ڪري رات کي تصور ڪيو تڪليفن ڏانهن اونداهين جو هانء ٿو ڦاٽي ڄاڻ لٿا هي سور هاڻ چئي ٿو جيڪي اونداهيون آهن نه انهن جو به هانء ٿو ڦاٽي ڇاڪاڻ هاڻ انهن کي خبر آهي اسين گهڻو وقت نه ٽڪنداسين ٺيڪ هي جيڪي ظالم آهن، جيڪي انسان ذات جا ويري آهن، انهن جو پاڻ هانء ٿو ڦاٽي، هي حوصلو ٿو ڏئي ته هاڻ انهن کي پاڻ شڪستون ڏيڻ وارا آهيون. ڄاڻ لٿا هي سور ساٿي، معنيٰ ڄاڻ ته هي سور هاڻ پنهنجا ختم ٿيڻ وارا آهن، صبح نه آهي دور. اڳيان وري ڇا ٿو چئي؟ چئي ٿو ڏس ته شفق مان صبح سڀاڳو. هاڻ شفق ڇا کي چئبو آهي؟ شفق چئبو آهي سج لهڻ ۽ اڀرڻ وقت جيڪو ظاهر ٿيل ڳاڙهاڻ هوندي آهي ان کي چئبو آهي شفق. چئي ٿو ڏس ته شفق مان صبح معنيٰ اها جيڪا ڳاڙهاڻ آهي ان مان صبح سڀاڳو ڏس، ڀاڳن وارو هوندو آهي. ڪر موڙي ننڊ مان جاڳو، ڪر موڙي جيڏي مهل پاڻ ننڊ مان جاڳندا آهيون، ستا پيا هوندا آهيون، سستي ڪري پوء ٻانهن کي ائين ڪري پوء جيڏي مهل ڪر موڙي نڪرندا آهيون چئي ٿو اٿي پئو. ڪر موڙي ننڊ مان جاڳو معنيٰ همت ڪريو، مايوس نه ٿيو. نور جو پهريون پهريون ڪرڙو اوندهين جو سينو چيري، اونداهين جو، چئي ٿو نور جو جيڪو صبح جو پهريون پهريون ڪرڻو آهي اهو سينو پيو چيري اونداهين جو. معنيٰ هاڻ ان کي زبردستي ڪري پيو ته توهين ختم ٿيڻ وارا آهيو، توهين پري هٽي پري ٿيو. ٺيڪ، معنيٰ ظالمن کي جيڪي مظلوم قوتون آهن اهي هاڻ چون ٿيون ته توهان هٽي پري ٿيو، هاڻ توهان جو هي دور رهڻو ناهي، همت ڪريو. وڌندو اچي ٿو ڌيري ڌيري. معنيٰ هاڻ هو مظلوم طبقا جيڪي آهن، جيڪي پيڙهيل طبقا جيڪي آهن، جيڪي ظلم جي هيٺان آهن، جيڪي تڪليفن ۾ آهن، چئي ٿو اهي آهستي آهستي قافلا وڌن پيا، ڄاڻ وسي ٿو نور او ساٿي، معنيٰ ڄڻ ته صبح ٿيڻ وارو آهي، صبح ناهي دور، چئي ٿو صبح گهڻو دور ناهي، تنهنڪري تمام همت ڀريو آهي، اسان کي مايوس ناهي ٿيڻو، همتون ڪرڻيون آهن، ڪنهن به نيڪ مقصد لاء جدوجهد ڪرڻي آهي، همت ڪرڻي آهي، جذبو پيدا ڪرڻو آهي ۽ نيٺ ڪاميابي جيڪا آهي اها جيڪو ماڻهو حق ۽ سچ تي هوندو ان کي نصيب ٿيندي. مهرباني. صبح نه آهي دور ساٿي صبح نه آهي دور صبح نه آهي دور ساٿي صبح نه آهي دور. لمبي رات وهامي ويندي، ڏک جي آگ اجهامي ويندي، آس نه لاٿي جو تو ساٿي، آس نه لاٿي جي تو ساٿي، اونداهي مان ئي باکون ڦٽنديون، ڪاريون راتيون نيٺ ته کٽنديون. ڇو ٿو وڃين وهلور ساٿي ڇو ٿو وڃين وهلور صبح نه آهي دور ساٿي صبح نه آهي دور صبح نه آهي دور ساٿي صبح نه آهي دور ڪارن پردن مان پرڀاتيون ڪارن پردن مان پرڀاتيون، اوڀر کان ٿيون پائن جھاتيون، اوڀر کان ٿيون پائن جھاتيون، صبح ٿئي ٿو نور وسي ٿو، صبح ٿئي ٿو نور وسي ٿو، رات ٿي پنهنجو دم ٻوساٽي، اونداهين جو هانء ٿو ڦاٽي، ڄاڻ لٿا هي سور ساٿي، ڄاڻ لٿا هي سور. صبح نه آهي دور ساٿي، صبح نه آهي دور. ڏس ته شفق مان صبح سڀاڳو، ڪر موڙي ننڊ مان جاڳو. ڏس ته شفق مان صبح سڀاڳو، ڪر موڙي ننڊ مان جاڳو، نور جو پهريون پهريون ڪرڻو، نور جو پهريون پهريون ڪرڻو، اوندهن جو ٿو سينو چيري، وڌندو اچي ٿو ڌيري ڌيري، ڄاڻ وسي ٿو نور ساٿي ڄاڻ وسي ٿو نور صبح نه آهي دور ساٿي صبح نه آهي دور.